Salut mes élèves, j'espère que vous êtes en bonne santé. Donc en classe, nous avons déjà vu la leçon de la messagerie électronique. Et on a dit qu'avec le courrier électronique ou avec la messagerie électronique, on peut envoyer et recevoir des messages, des fichiers, des images, etc. Donc dans cette vidéo, je vais vous montrer comment créer un compte email et comment l'utiliser. Donc, la première étape, c'est d'ouvrir un nouvel onglet dans le navigateur Google et après taper l'adresse suivante. Donc, créer, nouveau compte Gmail. Et après, on va choisir ce site. Donc, créer un compte Gmail. Donc, ici, comme vous voyez, on a créé un compte Gmail. Donc, la première étape pour créer un compte, et c'est là, donc, créer un compte Gmail. Vous cliquez sur ce bouton. Et après, vous devez remplir cette formule. Donc, la première case est réservée pour le prénom. Donc, on va entrer un nom, plutôt un prénom. Donc, par exemple, Melek. Un nom. Donc, je vais mettre mon nom. Lerif. Le nom d'utilisateur, c'est-à-dire l'identifiant de l'utilisateur. Donc, comme vous pouvez utiliser des lettres, des chiffres et des points. هنايا أعطاني une proposition Lerif Melek 10. Et aussi qu'il y a un nom d'utilisateur disponible. Il y a aussi des autres propositions. M Lerif 390 مالك Lerif 96. Donc غنخليها هكا Lerif Melek 10. D'accord. Et après vous devez entrer un mot de passe. Donc le mot de passe, il doit être utilisé au moins 8 caractères avec des lettres et des chiffres et des symboles. Donc le mot de passe كما قلنا خصو يكون معقد. خصو يكونوا فيه des caractères, des lettres et des chiffres. Les caractères كنعنيو بها les tirets, les points d'interrogation, les arrobas. Donc هنايا كندخلو un mot de passe. Donc غادي نحاول ندخل un mot de passe. نعاود هنا كتعطينا la partie de confirmation de mot de passe. Voilà. غادي نحيدو الفيو باش نشوفو واش compatible. Donc voilà le mot de passe. Après غادي ندوزو l'étape suivante. تسكليكيو على le bouton suivant. Donc vous devez enregistrer un numéro de téléphone. Donc pour votre sécurité, Google souhaite d'assurer qu'il s'agit bien de vous. Nous allons donc vous envoyer un code de validation à 6 chiffres par SMS. Les tarifs standards s'appliquent. Donc شنو هي الغاية من هاد l'étape هادي؟ l'étape باش أنه يتحققوا باللي هذاك لو كونت ديال une personne.
دونك هذيك لا بيرسون ليدونتيفيكاسيون ديالها غادي يكون هو هذاك لو نيميرو دو تيليفون اللي غادي تعطيهم. دونك غادي تكتب ليهم لو نيميرو دو تيليفون ديالك اي ابري غادي يصيفطو بحال ان كود للتليفون. فوالا دونك شوف ليطاب الاخرى شنو فيها بور لا ميم شوز. هنايا كيعطينا سيزير لو كود دو فاليداسيون. دونك باقي ما وصلنيش باقي. فوالا إلي لا. دونك لو كود دو فاليداسيون اللي وصلني هو هذا 803 باردون 803 751. غادي ندير فاليدي باش انه يدوز ليا لوطخ ايطاب. دونك غادي من بعد فاش درنا فاليدي عطانا الانترفاس عطانا اون انترفاس ديال لي كوردوني ولا لي زانفورماسيون بيرسونيل اللي فيهم لا دات نيسونس. وي سي صا فيهم لا دات نيسونس مع لو سكس. دونك وهنايا كيعطينا واحد l'adresse email de récupération facultative. دونك في هاد لابارتي كندخلو اون ادريس ايميل في حالة الا نسينا ليميل اللي ديجا درنا ولا سميتو ولا كان ان بيراتاج ولا شي حاجه بحال هكا كيمكننا نسترجعوه عن طريق هذيك لادريس ايميل. دونك هنايا كنصحكم تاخذوا ليميل ديال لي بارون ديالكم وديروه. دونك بالنسبه ليا غندير ليميل بيرسونيل ديالي فوالا لا دات دو نيسونس. دونك غادي نديرو لو جور ان موا ولاني. دونك لاني خص تكون لاني اللي تعطينا الحق انه يكون لاج ديال اللي تعطينا لاني اللي تعطينا لاج يكون بلوس دو 18 طون. خص يكون لاج ديالنا كبر من 18. دونك ما بالنسبه لكم نتوما ما غاديش تدخلوا لاج ديال دخلوا لا دات نيسونس ديالكم. دونك غادي نغشوا واحد شويه وغادي ندخلوا اون دات اللي غادي تعطينا الحق انه لاج يكون كبر من 18 طون. دونك غندير هادي le sexe soit femme, homme non précisé, personnalisé. Donc on dit femme. Et après on dit suivant, le bouton suivant. Voilà, donc cette étape est facultative. Donc c'est exploiter pleinement votre numéro. Donc non, on dit ignorer. هذه règle de confidentialité et conditions d'utilisation. دونك غادي تقراو هاد لي كونديسيون d'utilisation ديال جيميل et après غديروا j'accepte. فوالا كيعطيكم maintenant هاد l'interface هادي bienvenue مالك لريف. دونك بور باش ندوزو لا بواط لا ميساجري الكترونيك كنختاروا جيميل. دونك هادي اللي دايره بحال الشكل ديال البريه. دونك هاد الكونط ايميل تيعطينا لاكسي لبزاف ديال الحوايج اللي منهم لو كونط ريشيرش يوتيوب لي كونتاكت. كيمكننا نديرو سوفغارد ديال دي كونتاكت ديال لي كونتاكت درايف لي فوتو. دونك بالنسبه ليا باش غنشوفو لوتيليزاسيون ديال لا ميساجري الكترونيك غادي ندوزو للجيميل.
Voilà, هو كيعطينا الشارجمون de Gmail. Très bien. Donc pour envoyer un message. Ok. Donc pour envoyer un message, c'est très facile. Vous devez cliquer ici sur ce bouton-là, nouveau message. Donc chargement en cours. Voilà. كتبان عندنا هاد الانترفاس هادي فاش كيمكننا نديرو un nouveau message. شنو عندنا هنايا؟ عندنا le destinataire. le destinataire كنشوفو تيكون تنديرو فيها لي مايل ديال الشخص اللي من باغا نصيفط. دونك غادي ندير ان اكزومبل، غادي ندير لو كونت بيرسونيل ديالي gmail.com. Voilà, donc le compte Gmail هنايا كنديرو l'objet. دونك نقدرو نكتبو فيه شي حاجة، دونك des images. وهنايا هاد لا زون هاد لا زون هنايا كتعطينا لا بوسيبيليتي باش نكتبو لي ميساج. دونك نكتبو bonjour mon ami. Donc ça va. Là comme ça. Salut. Donc ça va. هنايا عندنا هنايا écoute. شوف شنو غيعطينا هنايا insérer une photo. فاش كنبطاو على هاد لا زون هادي اللي عندنا لتحت كتدينا ديريكتومون للستوكاج ديال l'ordinateur. دونك هنايا لي فوتو، لي زالبوم، لي زامبورتي. دونك بالنسبة لي فوتو كيكون عندنا اون ايماج هنايا ان بوطون اللي فيه سيليكسيوني دي فيشيي سور فوتر اباغي. دونك فاش كنديروها كتدينا لو ستوكاج دو لورديناتور. دونك في هاد الحالة كنمشيو كنختارو شي تصويرة عندنا ديجا في لورديناتور في ان دوسيي. دونك بالنسبة ليا كاينة انا اون ايماج هنايا لتحت كندير لها اوفغيغ. فاش كدير اوفغيغ كتعطيك امبورطاسيون اون كور. et après attendez فوالا. دونك من بعد ما دار لامبور ديال لا فوتو ها هي دي et après كنديرو envoyer. فوالا كتبان عندكم هنايا message envoyé. دونك maintenant غادي ندوزو une autre chose هي اللي هي l'ouverture ديال دي ميساج. غادي ناخد لاباري ديالي وغنصيفط ان ميساج. voilà. Donc elle est là. Donc voilà. Donc les messages reçus كتلقاوهم في la boîte de réception. هنايا في la boîte de réception ها هو عندنا
ان ميساج ها هو اللي فيه لا ريبونس ديال هداك لو كونتاكت اللي فيه بيان reçu ميرسي. دونك بالنسبة لينا لي ميساج reçu كنلقاوهم في لا بواط دي ريسبسيون، وهنا كتكون عندنا لي ميساج انفويي سيتادير لي ميساج اللي نتوما صيفطتو، وهنا لو بغيون يعني الا كنتو درتو شي ميساج وما كملتوش ودرتو اغيتي تيتحتفظ هنايا. دونك كنتمنى انكم تكونوا استفدتوا من هاد لا فيديو، اي اوسي كنتمنى انكم ديروا ان اسي باش انكم تكرييو دي كونط جيميل بيرسونيل ديالكم، حيتاش كيف ما كتلاحظوا في هاد الفترة هادي جميع الدروس ديالكم واي حاجة كلها كتلقاوها في المنصات الرقمية. دونك كنتمنى هاد لا فيديو تكون فاتكم، et au revoir à la prochaine إن شاء الله.